با درود بینندگان عزیز، شما برنامه خبری رادیو آزادی رو مستقیما تماشا دارید. من شعله گلخوجه هستم در استودیو همراهتون. در 15 دقیقه برنامه امروز 1 ایول اطراف این موضوعها صحبت خواهیم داشت. در روز اول محاکمه دادگاهی کشتاری یک جوان موشینشو در دوشنبه دلیل‌های نفی صدا دادند. شاهد گپ زد که دو کس بودن، شما من دیدم شما را اعتراض دیدم گفته. گرفتن علمی پدر گبنودارو از پسر نزدیکان عبیدالله رازق باوری دارند که بازداشت فرزند او با هدف فشار آوردن به پدر زندانیش است. و حزب را تروریستی بخواند که برادر من اسرارالدین رازقوف از این کار دست کشید. و بعد بیماری کووید 19 در ولایت ختلون بیمارخانه ها به کار معمولی خود برمیگردند. و از روز 1 ایول ما شعبه های ساحه جراحی رو به کار سر میکنیم. اما شروع میکنیم از موضوع دیگر. وزارت کارهای خارجه تاجیکستان میگوید در یک هفته اخیر صدها شهروند بند مانده کشور طریق پروازهای غیر نقشه‌ای از روسیه به دوشنبه آورده شدند. در 3 پرواز شرکت‌های هواپیمایی توجیک ایر و سومون ایر از مسکو و قزان و نوسیبیرسک 642 تاجیکستانی به وطن انتقال یافتند. در عین زمان ده‌ها تن از زادگان تاجیکستان در مرز قزاقستان و ازبکستان درماندند و از مقامات طلب کمک بازگشت به وطن را دارند. سازمان جهانی مهاجرت در هماهنگی با مقامات توجیک هفته قبل مهاجران را از گذرگاه مرزی ژیبک ژولی آورده بودند، اما در این مدت باز گروهی بزرگ مهاجران جمع شدند. همکارم عبدالله اشورов این موضوع رو پیگیری داشت و حالا با ما در استودیو قرار دارد. سلام عبدالله. خب قبلا درباره بازگردانیدن چند گروه مهاجران از همین گذرگاه خبر داده بودیم، تبریک گفتیم. ظاهرا موج مسافران کم نمی شود، پس بگو که حالا وضعیت اونجا چگونه است؟ سلام شهلا. عین زمان در نزد گذرگاه ژیبک ژولی نزدیک 1000 نفر شهروندان تاجیکستان جمع آمدند. طبعا چندی از مهاجران از نزد گذرگاه در تماس‌های تلفنی گفتند بیش از 600 نفر دیروز به اینجا آمدند. به گفته آنها سفارت تاجیکستان در قزاقستان آنها را در المعطا به چند اتوبوس سوار کرده و قرار بود آنها را تا به تاجیکستان برسانند. ایلهام بابیف یکی از مسافران گفت در 7 اتوبوس آنها را به اینجا آوردند. از ساعت 12 شب این جانب منتظرند، اما درباره سفر آینده آنها خبری نیست. اما سفارت تاجیکستان در قزاقستان این ادعای مهاجران را رد کرد و گفت اتوبوس ها نه از المعطا بلکه از قلمرو ازبکستان تشکیل کرده می شوند. مهاجران میگویند وقتی آنها اینجا رسیدند علاکه حدود 300 نفر شهروندان دیگری تاجیکستان روزها باز منتظر گذشتن مرز و رسیدن به تاجیکستان بودند. در چند پارچه نواری که مهاجران فرستادند دیده می شود که آنها در شرایط ناگوار قرار دارند و در روی زمین به قسم زیر شیپنگ خوابند. عبدالله عبدالله از این نوار وضعیت گذرگاه برای ما معلوم شد، اما مقامات چی میگویند؟ آیا برای بردن این مهاجران تلاش دارند یا نه؟ بله شهلا، سفارت تاجیکستان در قزاقستان میگوید سببی در گذرگاه ژیبک ژولی جمع شدن مهاجران بسته بودن مرز ازبکستان است و امروز 1 ایول به گفته سفارت قرار است 100 نفر از شهروندان درمانده از جمله کودکان و شخصان سالخورده به تاجیکستان فرستاده می شوند. انتقال شخصان باقی مانده در دوام 2-3 روز آینده در نظر است میگوید سفارت. وضعیت البته هر لحظه در حال تحول است و شماره مهاجران و مسافران در نزد این گذرگاه کم و زیاد می شود. ضمناً بازگردانی مهاجران اساساً با کمک سازمان جهانی مهاجرت صورت می گیرد که تاکنون 2 دفعه با سرمایه گذاری امریکا و مساعدت مالی حکومت نروژ مهاجران را با اتوبوس‌های مسافرکشان و با رعایت قاعده‌های بهداشتی به تاجیکستان برد. این سفرها برای مهاجران رایگان انجام داده می شود. تشکر عبدالله برای صحبت. منتظر نویگری در مرز و البته تقدیر مهاجران سرگردان میمونیم.
додгоҳи дар Душанбе ба муҳокимаи парвандаи пардохт ки чанд моҳи пеш баҳсоро дар ҷомеаи Тоҷикистон ба бор овард. Дар курсии айбдорӣ нафаре бо номи Абдулмумин Халилов нишастааст ки дар куштори ҳамкораш муттаҳам мешавад. ҷониби ҷабрдида мегӯяд, агар онҳо дурустии натиҷаи ташхиси тиббиву додгоҳиро зери суол намебурданд, эҳтимолан ин мурофиат доир намешуд. Барод Юсуфӣ гузориш медиҳад. додгоҳи ноҳияи шоҳмансур баррасии парвандаи ҷиноӣ дар баробари Абдулмумин Халилов, сокини ноҳияи Рудакиро оғоз кардааст. Баҳодур Исозода, додраси ин парвандаи ҷиноӣ дар суҳбат ба озодӣ гуфт, Абдулмумин Халилов дар қатли ҳамкораш Диловаршоҳ Шомиров, сокини 27-солаи шаҳри Душанбе айбдор мешавад. рӯзи аввали ҷаласаи додгоҳ бо пурсиши шоҳидон анҷом шудааст. ма боварӣ дорам ки суд ҷазоша метиҳад, чунки бачама киштан охе. Не ки як кас несту, се касанд. Хати бачама се кас. Шоҳид гап зад ки ду кас буден шумо. Ма дидум шуморо, айтреза дидум гуфта. Таги хонаи ҳаваи шоҳида амикор шида. айбдоршаванда Абдулмумин Халилов бо марҳум Диловаршоҳ Шомиров дар як нуқтаи шустушӯи мошинҳо дар ноҳияи шоҳмансури шаҳри Душанбе кор мекарданд. акси ҷасади Диловаршоҳ дар як роҳрави наздики корхонаи насоҷии пойтахт дар шабакаҳои иҷтимоӣ пайдо шуд. дар ибтидо ташхиси судӣ тиббӣ ба наздикон хулоса пешниҳод карда буд ки фарзандашон аз сактаи мағзӣ фавтидааст. наздиконаш ҷасади Диловаршоҳро 2 рӯз баъд аз ҳодиса аз сардхона пайдо карда буданд. оварданаш инҷа шуштанда мебинанд гӯш шикастагӣ, гӯш варам амита чи и параи даст задагӣ суб сиё, я ҷои паре пош сиё тари ай пуштуш амита ҷиқидагӣ ай сирх шидагӣ сиёҳнию сирх шидагӣ тамом. баъд дар бачаро гуфтем биёре айсар экспертиза ки омадан айсар бо айсар дар инҷа. раёсати умури дохилаи шаҳри Душанбе он замон хабар дода буд ки Абдулмумин Халилов бо Диловаршоҳ Шомиров шоми 22 март муноқиша карданд ки дар натиҷа Абдулмумин бо як зарби мушт Диловаршоҳро ба замин афтондааст ки дар натиҷа Диловаршоҳ ҳалок шудааст. Абдулмумин Халилов бо ҷурми куштор бар асоси моддаи 104 қисми 1 кодекси ҷиноии ҷумҳурии Тоҷикистон айбдор мешавад. ба гуфтаи Баҳодур Исозода, додраси ин парванда, ин ҷурм ба гурӯҳи ҷиноятҳои махсусан вазнин шомил мешавад ва дар сурати тасдиқи ҷурм дар додгоҳ айбдоршаванда аз 8 то 15 сол зиндонӣ хоҳад шуд. бинандагони арҷуманд, то ин лаҳза дар бораи банд мондани муҳоҷирони тоҷик дар марзи Қазоқистону Узбекистон ва фарзияҳои нав дар рӯзи аввали муҳокимаи куштори Диловаршоҳ Шомиров дар шаҳри Душанбе барои шумо маълумот додем. ҳоло таваҷҷӯҳ кунед ба як огаҳӣ ва баъдан барномаро бо гузоришҳои дигар пай мегирем. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан фаҳмидан аст. замима ё апи моро бигиред. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. асрориддин Розиқов, писари узви собиқи раёсати ҳизби дар Тоҷикистон мамнӯи наҳзати исломӣ, аз боздошт раҳон нашудааст. пайвандон мегӯянд, то ба ҳол сабаби дастгир ва дар боздоштгоҳи Кумитаи давлатии амнияти миллӣ нигаҳдорӣ шудани ӯро намедонанд. ҳарчанд фарзияҳое дар ин замина доранд ки яке аз онҳо эҳтимоли фишор ба Зубайдуллои Розиқ барои додани изҳороти телевизионӣ зидди раҳбарони ҳизби манъ шудааст. гузориши телевизиони настаи времяро дар ин мавзӯъ Каюмарси Атом тақдим мекунад. наздикони Асрориддин Розиқов иддао доранд ки ӯро 5 рӯз пеш дар роҳ ба кор маъмурони амниятии Тоҷикистон боздошт карданд. асрориддини 38-сола, писари Зубайдуллоҳи Розиқ, узви собиқи раёсати ҳизби дар Тоҷикистон мамнӯи наҳзати исломӣ ки ҳоло дар зиндон аст, дар бозори Корвони шаҳри Душанбе ба фурӯши либосҳои кӯдакона машғул будааст. ҳисомиддин Розиқов, бародари Асрориддин, ба радиои Озодӣ гуфт ки ӯро ба боздоштгоҳи муваққатии рақами 1 воқеъ дар маркази пойтахт интиқол доданд. мақомот расман ин хабарро тасдиқ ё рад накарданд. ба андешаи ҳисомиддин Розиқов, эҳтимол бародарашро бо мақсади фишор овардан ба падари зиндониаш боздошт карданд. ба бовари ӯ, мақомот мехост ки Зубайдуллоҳи Розиқ дар як изҳороти видеоӣ зидди раҳбарони ҳизб изҳорот диҳад. ба гуфтаи наздикон, аз худи Асрориддин Розиқов ҳам талаб шуда буд ки чунин изҳорот диҳад, вале ӯ розӣ нашудааст. ҳизб ва раҳбарияти ҳизб ин гуна суханҳои тӯҳматангез бигӯяд ва ҳизбро террористӣ бихонад ки бародари ман Асрориддин Розиқов аз ин кор даст кашид ва ин корро накард.
مقامات امنیتی تاجیکستان به زنگ‌های رادیوی آزادی پاسخ ندادند و تصدیق یا رد خبر از جانب آنها میسر نگشت. در چند هفته اخیر در صحیفه معرفت و صداقت در شبکه یوتیوب که بیشتر مواد تبلیغاتی دولتی را نشر میکند 10 مراجعه ویدیویی سابق اعضای حزبی در تاجیکستان ممنوع نهضت اسلامی و نزدیکان آنها نشر شده است. در این نوارها آنها حزب نهضت را به تروریسم و کوشش تبدلات عیبدار دانسته از آنها دعوت میکنند که فعالیت‌های سیاسی خود را قطع کنند. با اطلاع سازمان‌های حامی حقوق انسان، مقامات در تاجیکستان پیوسته نزدیکان محبوسانی را که با انگیزه‌های سیاسی محکوم شدند تعقیب و تهدید می‌کنند و برای بیرون رفتنشان از کشور هم مانع می‌شوند. ویکتوریا ندژدینا مسئول سازمان حامی حقوق هیومن رایتس فاوندیشن میگوید تعقیب و بازپرسی و بازداشت‌های بی اساس چند روزه در کشور یک کار معمولی شده است. در مثال اسرارالدین ما باز یک چنین حالت را می‌بینیم. تا جایی به ما معلوم است او از 25 ایون در ریاست امنیت شهر دوشنبه قرار دارد. او با وکیل دفاع تامین نیست. با نزدیکانش یگان تماس ندارد. از زمان بازداشت بیش از 70 ساعت گذشته است و تا هنوز نسبت به او یگان عیب اعلان نشده است. این حامی حقوق انسان میگوید چنین عملها نسبت به نزدیکان محبوسانی که با انگیزه های سیاسی حکم گرفتند کم نیست، ولی به گفته او یگان کارمند ساختارهای قدرتی تا هنوز برای عمل غیر قانونی به جوابگری کشیده نشده است. روز 30 ایون در شهر پراگ در یک مراسم رمزی خداحافظی با کرونا ویروس دایر شد. در پل تاریخی کارلوف در بالای رود ولتا و میز 500 متر آراسته شد و هر خواهشمند می توانست غذای آورده همراه با دیگران تناول کند. شاهدان چوره‌بینی دیروزه میگویند از زمان جاری شدن محدودیت‌های مربوط با کرونا ویروس در ماه مارس سال روان پل کارلوف که مکان دوست داشته ساکنان پراگ و سیاحان میباشد این گونه سرودم نبوده است. به گفته تشکیل کنندگان ضیافت دست جمعی شهادت آن است که مردم دیگر از بیماری کووید 19 نمیترسند و نمیخواهند گوشه‌نشینی کنند. ابتدای ماه مارت چخیا با هدف جلوگیری از پاندمی کرونا ویروس چاره‌های شدید کارانتینی جوری نموده بود. تا آخر ماه ایون در این کشور که 10,700,000 اهالی دارد نزدیک 12,000 نفر گرفتار بیماری کووید 19 شده، 349 نفر به هلاکت رسید. همین گونه تاجیکستان محدودیت‌های وابسته به پیشگیری از گسترش کووید 19 را مرحله به مرحله بکار می‌کند. از جمله در جنوب کشور شفاخانه‌ها به کار معمولی خود برمیگردند. هرچند انتقادهای هم به گوش می‌رسد که مقامات تاجیکستان در کاهش محدودیت‌ها سراسیمه شدند. امردین علیم و آرزوی کریم موضوع را ادامه می‌دهند. مسئولان ریاست تندرستی ختلان میگویند بیمارخانه‌ها به کار معمولی خود برگشتند. حالا در این ولایت 44 نفر بیماران کووید 19 باقی مانده است. این نهاد نگفت که باقی مانده بیماران در کجا بستری‌اند. در بحث اول ما شعبه‌های امراض کودکانه رو، شعبه‌های امراض درونه رو و شعبه نجات رو به کار درآوردیم و از روز 1 ایول ما شعبه‌های ساحه جراحی رو به کار سر می‌کنیم. حدود 3 ماه در این بیمارخانه برای بیماران بسته بود و گرفتاران کووید 19 اینجا معالجه می شدند. مسئولان تندرستی میگویند در ختلان رسما 337 نفر گرفتار کرونا ویروس شده، 10 نفرشان از این بیماری فوتیدند. اما امور غیر رسمی و نوشته ساکنان در شبکه‌های اجتماعی درباره مرگ پیوندانشان از این بیماری به مراتب زیاد است. مقامات میگویند در این مدت بیشتر از 190 نفر از التهاب شش فوتیدند. در بین 25 شهر نوعی که ما در ولایت داریم نوعی هستند که علاقه در بیمارخانه‌ها بیشتری نیستند، لیکن در خانه‌ها با مقدار کم باشد بیمارها با گرفتاری التهاب شش دارند. طبق اطلاع رسمی تا 29 ایون در تاجیکستان 5900 نفر گرفتار کرونا ویروس شده، 52 نفر فوتیده است. اما یک تحقیقات رادیوی آزادی نشان می‌دهد که شماره واقعی فوتیدگان از کووید 19 در تاجیکستان بیشتر از این بوده می‌تواند. بینندگان عزیز، برنامه امروز اخبار آزادی رو در همین ثانیه ها به پایان میرسونیم و فراموش نکنید که فردا صبح بر وقت تمام شما رو من در نوید بامدادی با خبرهای تازه منتظرم. تا فردا خود را احتیاط کنید و خدا نگهدارت.